ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തിബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് എല്ലാം ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله بسم الله الرحمن الرحيم. إلى نبينا مصطفى فاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا نحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم
القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام.
يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علبي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس ضرير. إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. على محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم على محمد صلى الله عليه وسلم صلى الله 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 على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الحمدلله അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി പരിപൂർണമായി സ്വീകരിച്ച് നമ്മളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവരുടെയും ഹദറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മുസ്ലിം സവാബ് എത്തിച്ച് നമ്മുടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബറുദയിലെ 6ാമത്തെ ഫസ്ലാണ്. ഡേറ്റ് أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. دعني ووصفي آياتي له ظهرت نور نار القراء ليلا على عالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ظهور نار الحراء ليلا على عالمين
فالضر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قادرا غير منتظم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم فما تطاول آمال المادحين ما فيه من كرم الأخلاق وشيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم آيات حق من الرحمن محدثات قديمة صفات الموصوف بالقدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقتدر بزمان وحيا تخبرنا عن المعاد وعن عاد وعن إرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم دامت لدينا ففاقت كل معجزاتي من النبيين إذ جاءت ولم تدوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم محكمة فما يبقينا من شبهه لذي شقاق ولا يبغينا من حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم ما حرمت قط وعاد من حرابي أعد الأعادي إلى ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم ردت بلاغتها دعوى معاديها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم فما
تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكثار بسآم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار لولا أطفأت حرا لولا من مرضيها الشبيب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنها الحوض تأوي الوجوه به من العصاة وقد جاءوه كالهمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلتان والقسط من غيرها في الناس لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من رمادي وينكر الفم طعم الماء من سقمي مولاي صل وسلم دائما أبدا على للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما لا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الله سبحانه وتعالى أمرنا بسقبته ورغبته حبيبايا റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനാമമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا محيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا
يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محصي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الله سبحانه وتعالى آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. ارحمنا إلى سيدنا ربي وصلي حمداد راتيب وصية الورد أسماء حسنادكم الذي നിങ്ങളിൽ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്.
അതുപോലെ ഈ മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോകുന്ന പ്രിയപ്പെട്ടവരുണ്ട്. എല്ലാവരുടെയും ഹദ്റത്തിലേക്ക് നിന്റെ ഖബറിലെ സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതെല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ജോലി നല്ല ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവർക്ക് ഖൈറായ ജോലി എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ്. കിബറും ഹസദും ഉജ്ബും ഒന്നുമില്ലാത്ത, ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. എല്ലാ ശബ്ദങ്ങളെ തൊട്ട് നീ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഒരുപാട് രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാഇനെ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ആജിലായ ശിഫാഇനെ നൽകണേ റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഇവിടെ രോഗങ്ങളൊക്കെ നീ പരിപൂർണമായി ശിഫ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആരൊക്കെ എന്തെല്ലാം നല്ല ഉദ്ദേശങ്ങളും കരുതിയിട്ടുണ്ടോ അതെല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അതിനുള്ള വഴികളൊക്കെ നീ എളുപ്പമാക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങൾ ഒരുമിച്ചുകൂടി സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അവിടുത്തെ തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സിറാത്ത് പാലം വിട്ടുകടന്ന് സ്വർഗ്ഗ ഇഷ്ടദാസ ുണ്ട്. അല്ലാഹു അതെല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ സകല പ്രവർത്തനങ്ങളും നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഉള്ള ആയുസ് നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി
എല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. تقبل الله منا ومنكم. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാർക്കും സഹോദരിമാർക്കും അതുപോലെ കമന്റ് ചെയ്തവരെ, ലൈക്ക് ചെയ്തവരെ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ വാരിക്കോരി തന്നവരെ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബജീവിതത്തിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ബിസിനസ്സിലെ, കച്ചവടത്തിലെ, സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك إن شاء الله. നമ്മൾ അറിയാത്ത ഒരു കാര്യത്തെക്കുറിച്ച് പൂർണ്ണമായിട്ടും അറിയാൻ നമ്മൾ എഴുത്തായാലും പറച്ചിലായാലും ഒക്കെ സൂക്ഷിക്കുന്നത് നമ്മുടെ കാര്യങ്ങൾക്ക് നല്ലതാണ്. അപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരോടും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ഒരു കാര്യത്തെക്കുറിച്ച് മൊത്തമായിട്ട് പഠിക്കുക. നമ്മൾ ഓൺലൈനായാലും ഓഫ്ലൈൻ ആണെങ്കിലും ഒരു മെഗാ മീലാദ് ഫംഗ്ഷൻ ആണെങ്കിലും അതല്ലെങ്കിൽ വീട്ടിലെ കല്യാണമാണെങ്കിലും എന്താണെങ്കിലും അത് നമ്മൾ അതിൻ്റെ ബേസിക്കലി ഒന്ന് പഠിച്ചാൽ തീരാവുന്ന പ്രശ്നമേ ഉള്ളൂ. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറാത്ത് ചിന്തിക്കാനും ഖൈറായത് പ്രവർത്തിക്കാനൊക്കെയുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ.